ماقالىمىزنىڭ داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىغا ماقالە يازغان خادىسون تەتقىقات ئىنستىتۇتىنىڭ تەتقىقاتچىسى خەنليەن چاۋ ئەپەندى ماقالىسىنى مۇنداق داۋاملاشتۇرىدۇ. بۇلار ئامېرىكىنىڭ بىر جۇڭگو سىياسىتىنى تەكشۈرۈشى زۆرۈر بولغان مۇھىم سەۋەبلەردۇر. يۇقىرىقى سەۋەبلەر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بىر جۇڭگو سىياسىتىنى تەكشۈرۈشى زۆرۈر بولغان مۇھىم سەۋەبلەردۇر. ئۇنىڭدىن قالسا، دەسلەپتە تۈزگەن بىر جۇڭگو سىياسىتىگە ئاساس بولغان ئىستراتېگىيەلىك ۋەزىيەتتە ئاللىقاچان نېگىزلىك ئۆزگىرىش يۈز بەردى. شۇ يىللاردا ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭخۇا مىنگو ھۆكۈمىتىدىن ۋاز كېچىشنىڭ مۇھىم سەۋەبلىرىدىن بىرى، جۇڭگو سوۋېت زىددىيەتلىرىدىن پايدىلىنىپ، بېيجىڭ ھاكىمىيىتى بىلەن بىرلىشىپ، سوۋېتلارنىڭ يەر شارى بويىچە كېڭەيمىچىلىك قىلىشىنى چەكلەش ئۈچۈن ئىدى. بۇ كۈنلەردە سوۋېتلار يىمىرىلگىلى 20 يىلدىن ئاشتى. بەلكى موسكۋا بىلەن بېيجىڭ ئامېرىكىنىڭ تېررورىزم قارشى تۇرۇش كۈرىشى ئىچىگە كىرىپ قېلىپ، باشقا رايونلارغا ئېتىبار بېرەلمەيۋاتقان پۇرسەتتىن پايدىلىنىپ، ئۆزئارا ھەمكارلىشىپ، نۆۋەتتىكى خەلقئارا تەرتىپكە ئورتاق خىرىس ئېلان قىلدى. رۇسىيە بىلەن خىتاي ئۆزئارا ھەمكارلىشىپ، نۆۋەتتىكى خەلقئارا تەرتىپكە ئورتاق خىرىس ئېلان قىلدى. موسكۋا بېيجىڭ رەسمىي ئىتتىپاقداشلىق مۇناسىۋىتى ئورناتمىغان بولسىمۇ، ئىتتىپاقداشلىقسىز ئىتتىپاقداشلىق ئورنىتىپ، جۇڭگو رۇسىيە مەركىزىنى قۇرۇپ چىقتى. ئۆتكەن يىلى رۇسىيە جۇڭگو ئىككى دۆلەت دېڭىزدا بىرلىشىش 2015-يىللىق بەلگىلىك بىرلەشمە مانېۋىر ئۆتكۈزۈپ، بۇ يىل رۇسىيە جۇڭگوغا ئەڭ ئىلغار سۇ-35 بەلگىلىك كۈرەشچى ئايروپىلاننى سېتىپ بەردى. ھەمدە ھازىر بىر قاتار تەدبىرلەرنى يولغا قويۇپ، ئىككى دۆلەت ئەمەلىيەتتىكى ئىتتىپاقداشلىقنى ئورنىتىش جەھەتتە زىچ تەرەققىياتلارغا ئېرىشتى. رۇسىيە جۇڭگو ھەمكارلىشىپ پەيدا قىلغان ياۋۇز دۆلەتلەر كۈچى. رۇسىيە جۇڭگو ھەمكارلىشىپ پەيدا قىلغان ياۋۇز دۆلەتلەر كۈچى چوقۇم ئامېرىكىنىڭ دۆلەت بىخەتەرلىكىگە ۋە دۇنيا تىنچلىقىغا تەھدىت پەيدا قىلىدۇ. ھەرگىز سەل قاراشقا بولمايدۇ. مۇشۇنداق شەرتلەر ئاستىدا ئامېرىكا قوشما شتاتلىرى ئۆزىنىڭ بىر جۇڭگو سىياسىتىنى چوڭقۇر تەكشۈرۈشى، تاقابىل تۇرۇش چارىلىرىنى ئىزدەپ تېپىپ چىقىدىغانلا بولسا، بىر جۇڭگو سىياسىتىدىن ئىبارەت بىر دەرەخكە ئېسىلىپ قالمايدۇ. ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىغا تەكلىپ بىلەن ماقالە يازغان تەتقىقاتچى خەنليەن چاۋ ئەپەندى ماقالىسىنى مۇنداق داۋاملاشتۇرىدۇ. بىر جۇڭگو سىياسىتىنىڭ مەغلۇبىيىتى يەنە ئامېرىكىدا ھاكىمىيەت بېشىدىكىلەر ئۈمىد قىلغان تىنچ يول بىلەن ئۆزگىرىشنىڭ جۇڭگودا ئوتتۇرىغا چىقمىغانلىقىدا گەۋدىلىنىدۇ. ئازراق ئۈمىد ئاتا قىلغان دېموكراتىك ئاساس قانۇنلۇق ئۆزگىرىشمۇ تيەنئەنمېندە تانكىنىڭ تاپىنىدا يەنچىلىپ كەتتى. ئەكسىچە، باش كۆتەرگىنى ئۆزىنىڭ ھوقۇقى، ھەقىقىي ئىستراتېگىيەلىك غەرەزلىرىنى ئۇستىلىق بىلەن يوشۇرالايدىغان ھىيلە-مىكىرلىك، گېپىدە ئىشەنچ يوق، قارا نىيىتى ئۇرغۇپ تۇرغان دۈشمەن. ئىچكىرىگە قارىتا باستۇرۇشنى يولغا قويۇپ، تاشقىرىغا كېڭەيمىچىلىكنى يولغا قويغان ھازىرقى زامان جەمئىيىتىگە كىرمىگەن مۇستەبىت ھاكىمىيەت. باش كۆتەرگەن ھاكىمىيەت جۇڭگو. بەلكى ئاللىقاچان ئامېرىكىنى دۈشمەنگە ئايرىغان، ئامېرىكىنى بىخەتەرلىكىگە قىزىل ئىمپېرىيە چۈشىنى ئىشقا ئاشۇرۇشىغا توسقۇنلۇق قىلىدىغان دۆلەت دەپ قارىغان. تىغ ئۇچىنى ئامېرىكىغا قارىتىش بىلەن بىرگە، پۈتۈن دۇنيانىڭ تەرتىپىگە خىرىس ئېلان قىلغان بىر دۆلەت جۇڭگو باش كۆتەردى. باش كۆتەرگىنى دەپ باشتا ئېيتتۇق، ئەمدى باش كۆتەردى. شۇ جۇڭگو باش كۆتەردى. تېخىمۇ كۆپلىگەن بۇرۇنلاردا ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ نورماللاشقانلىقىنى قوللىغان سىياسەت بەلگىلىگۈچىلەر، جۈملىدىن سابىق پىرېزىدېنت نىكسونمۇ شۇ ۋاقىتتىكى خاتالىقىدىن ئويغىنىپ، بالايىئاپەتنىڭ يېتىپ كەلگەنلىكىنى تونۇپ يېتىپ، قاتتىق قول سالمىسا ئاپەتنىڭ تۈگىمەيدىغانلىقىنى چۈشەنگەن ئىدى. بەلكى نۆۋەتتىكى جىددىي مەسىلە شۇكى، جۇڭگو گۆرۈگە ئېلىۋالغان بىر جۇڭگو سىياسىتى رامكىسىدىن ئازاد بولۇپ چىقىش مەسىلىسىدۇر. نۆۋەتتىكى جىددىي مەسىلە شۇكى، جۇڭگو گۆرۈگە ئېلىۋالغان بىر جۇڭگو سىياسىتى رامكىسىدىن ئازاد بولۇپ چىقىش مەسىلىسىدۇر. ئامېرىكا تەيۋەندىن ۋاز كەچكەن چاغدا، جۇڭخۇامىنگو بىر پارتىيە ھۆكۈمرانلىقىدىكى سىياسىي ھاكىمىيەت ئىدى. گەرچە جۇڭخۇامىنگو جۇڭگو قۇرۇقلۇقىغا ئىگىلىك ھوقۇقۇم بار دېسىمۇ، جۇڭگومۇ تەيۋەنگە ئىگىلىك ھوقۇقۇم بار دەپ تۇراتتى. ئامېرىكا ھەر ئىككى تەرەپنىڭ سۆزلىرىنىڭ ئەمەلىيەتكە ئۇيغۇن ئەمەسلىكىنى بىلىپ، بىر جۇڭگو دېگەن بۇ سىياسىي ئاتالغۇغا قوشۇلغانىدى. شۇ چاغدا گومىنداڭنىڭ مۇستەبىت ھۆكۈمرانلىقى ئاستىدا تەيۋەن خەلقى ئۆزىنىڭ پىكرىنى ئەركىن ئىپادىلىيەلمەيتتى.